منی جنک، اے پیرزالے ترکتگیں پادانا پچک و دلا بدار۔ اے پیرزالے اسپیتیں مودانا بوسہ بدے، سرائے پچک۔ اے پیرزالے پاداں پشود و ساپ کن۔ پر بہ اے خاطرا کہ اگر تو لوٹے جنت ء برئے، گڑا جنت ہمے پادانی چیرا انت تئی واسطہ۔ سبحان اللہ۔ ہمیشی پادانی چیر، ہمے ترکتگیں سیاہیں پاد نہ ہاں، پیرزال ء پتو ترک۔ ہمیشی ترکتگیں پادانی چیرا جنت ء دروازگ۔ سبحان اللہ۔ اے ترکتگیں پاداں بزو پچک، چما بدار۔ اشاں بوسہ بدے، اشاں دل ء سرا ایر کن۔ اگہ مات نہ منی بگو اماں، اگہ پت نہ منی ابا جان، تئی خدمت ء کنگ ء نہ اوں، من ہنی وتی جنت ء راہ ء روپگ و صاف کنگ ء اوں۔ او نوجواناں، امام مالک، مالک بن دینار رحمت اللہ علیہ، چہ مزنیں ولی اللہ یعنی عارف باللہ، عالمے، پیرے، درویشے، فقیرے، نیکیں شخصے، ولی زمانے۔ یا روچے پیریں ماتا آتک خواہش کو، گوشتے، او منی چک مالک بن دینار، من لوٹاں منا حجا ببر۔ مالک بن دینار گوشت، من چارت منی کیسگ ء زر ونی۔ پیرزال کوپ گوشگا من حجا ببر۔ من چطور ببراں شرا حجا؟ پدا من یادا کپتوں جنت دروازگے کہ منی جنت دروازگے۔ گوشی، من وتی ماتا را گو، اماں تیار بے۔ تیار بہ من تو رئے حجا۔ حجا من زر ہے گون نی، پیسہ من گون نی۔ من کمربند زو، پیرزال من پشتا وتیگا بست۔ وتی بڈا کو چہ وتی لوگا تا کعبہ یا من پیرزالا را بڈا کو ہمودا بیتا رسید۔ گوش سبحان اللہ۔ اودا ما وتی چلی بند جتگ ات، وتی بڈا بستگ ات۔ گندے پونگا چطور بندن جوان وتی بڈا بارڈرانی سرا۔ اے منی مات چو پونگے دا وتی بڈا بستگ ات۔ من ایشرا طواف کنائیں، من ایشرا سعی بین الصفا والمروہ کنائیں، من ایشرا حجر اسود بوسا دیائیں۔ من تمامی حج کارانا کتاں۔ مات منی بڈایا، من آتکاں کعبہ من جدار گے، کعبۃ اللہ من غلاف گے۔ والتزم الملتزم، من ملتزم دروازگ دپا وترا لونجان کو۔ من گو، او منی اللہ، او منی اللہ، تو گواہ ببے، منا زر نیستا، منا پیسہ نیستا، بلے منی پیرزالیں ماتا خواہش کو منا حجا ببر۔ یا اللہ تو گندگا کہ من چمودا بڈا لیٹے گویدا، من حج کنائینتا، من درستیں کار کتگاں۔ یا اللہ تو گواہ ببو۔ مالک بن دینار اللہ گاں، اے منی اللہ، من تئی کعبہ غلاف گپتگاں، من ترا شاہد کناں، تو گواہ ببو کہ من وتی مات ءِ حق ادا کتا۔ بگوش سبحان اللہ۔ سبحان اللہ۔ زور بگوشے۔ سبحان اللہ۔ انگا زور بگوشے۔ سبحان اللہ۔ اللہ۔ بگوشے دیر ربو۔ آئی دست انگا غلاف کعبہ ءَ سکا۔ شہ برزاں آوازے آتک، او چکاں گوشدارے، او بی بیاں لوگانی توکا نشتگیں گوشدارے، اگر منی آواز پہ شما رسی توجہ بکنی۔ شہ برزا آواز آتک، او مالک بن دینار، تو چہ وتی لوگا، وتی مات بڑ کتا، منی لوگا آورتا، تو حج کنائینتا، تو سمجھے کہ تو وتی مات ءِ حق ادا کتا؟ انا، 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 او مالک بن دینار، او مالک بن دینار، 2 سال مسلسل تو شہ ای پیرزالے چھاتیاں، شہ ای پیرزالے پستاناں، شہ ای پیرزالے سینیا 2 سال مکمل تو شیر چوشتگ و آرتا۔ او مالک، ای تمامی راہاں کہ تو بڑ کتا آرتا، تو اشرا حج کنائینتا۔ او مالک، ای تئی درستیں کار یک بنے، ای 2 سال شیر ورگے یک ترمپے شیر ہنگا حق ادا نہ بیتا۔ سبحان اللہ۔ یک ترمپے ہنگا حق ادا نہ بیتا۔ تو منا گواہ کنے کہ تو تی ماتے حق ادا کتا؟ کجائے؟ 2 سال تو شان چوشتگا سینے آرا۔ ہنگا یک ترمپی شیر حق تو ادا کت نہ کتا، یک ترمپی، یک قطرہ یہ حق ادا نہ بیتا۔ عزیزان، دوستان، سبز جلے نوشتہ بر در جنت بخط سبز جلی، شفیع روز قیامت محمد عربی۔ درود شریف بوان۔ اللهم صل على مولانا محمد وأصحابه وبارك وسلم عليه. پدا درود شریف بوان۔ اللهم صل على سيدنا والسلام خدمتا عرضی کو، یا رسول اللہ، شما درو بوشے صلی اللہ۔ صلی اللہ علیہ وسلم۔ ہر وقتی کہ رسول نام کہنا، شما چی گوشے؟ صلی اللہ علیہ وسلم۔ یا رسول اللہ۔ صلی اللہ علیہ وسلم۔ منی مات وفات بیتا، منی پت ہم وفات بیتا، و منی مات پت اے حالا وفات بیتگن کہ چہ من ناراض بیتگن، وفات بیتگن۔ رسول اللہ، من سکا پریشان اوں، سکا پشیمان اوں، من سرگردان اوں، من نزاناں چطور بکناں کہ آ ناراضگی مات پتانی ختم بہ بی، یعنی آ قبر توکا آیاں۔ تا رسول خدمت ہم سوال کنگے۔ علیہ الصلوۃ والسلام فرمائے، دو کار بکن۔ اگر لوٹے وتی مات پت راضی کنے، دو کار بکن۔ یکے مات پت نزیکیں وارثاں گوں وشی پیش بیا۔ کوئیں تئی تریے، تئی نزیک وارثاں صلہ رحمی باز بکن۔ ہر کہ تئی مات پت دوست و گناہیں تعلقدار بیتگاں، آیان باز خدمت بکن۔ تو ادا آیانی خدمت کنے، تئی مات پتانی دل قبر توکا وش بی، آ چہ تو راضی با۔ سبحان اللہ۔ دومی کارے بکن کہ اگر لوٹے مات پت راضی بکنے، گڑا صدقہ بدے مات پت نام سرا۔ صدقہ و خیرات بکن، قرآن بوان، نفل بوان، تقسیم بکن، خیر کن۔ مسجد اڈ کن پہ منی نام سرا و بگو یا اللہ شانی اجر و ثواب مات پتانی گے۔ اے برو چات بجان، بگو یا اللہ اے آپ مسلمان ورا، اشانی اجر و ثواب منی مات پتانی گے۔ یک کاری بکن، اے دوئیں کاراں کہ کنے گڑا تئی ناراضیں مات پت ہمودا قبر تا چہ تو راضی بنت۔ سبحان اللہ۔ چونیں وشیں سوج منی واجہ ءَ دات، چونیں وشیں سوج۔ واجہ ءِ دورا، نبی ءِ دورا میگا یک صحابی جان کندن آیت، سکرات ءَ۔ بس لولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون ونحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون۔ اے سکرات موت وقتا نا، آ میت درستیں چیزاں گندگا ایں، فرشتیاں گندی، اے مردمانی یادا نہ یا۔ من تو ہنچو کاں وترشہ نذر باتوں ابا پتو، قربان باتوں اماں پتو۔ اماں ابا تئیگی نئے ہنی، آ آخرت چیزاں گندگا ایں۔ اللہ، اللہ۔ صحابی نام حضرت علقمہ۔ نام کئے ات؟ حضرت علقمہ۔ علقمہ۔ سکرات موت مبتلا ایں۔ سنت ہمیش ایں، ہر وقت کہ شما دی یا مردمی سکرات موت مبتلا ایں، کہ مردم آئی کرا قصہ مجنی، نو مروچاں ہمود سکرات موت نشتگاں کشائے، ہمود گوشگاں کہ بابا فلان جاگہ زمین قیمت انکہ چست، فلان جاگہ انکہ جہل ایں۔ کیا تعریف، ہمیں کش کشال، یکدار و لانچ و مال و دکان و ڈیزل و پٹرول و زر، زن، زمین، زر، زن، زمین، زر، زن، زمین، جن قصہ و زر قصہ و زمین قصہ۔ آ بیچارہ وتی اسپ سواریں بیچارہ دنیا یلہ کنگ روگ ءَ۔ مردم سکا سیاہ دل بیت۔ دعا بکنی اللہ تعالی مئے شمئے دلانا چہ اے پیمیں سیاہی ءَ ببچائیں۔ آمین۔ گوشی۔ آمین۔ پہ اے نوجوان منی پت واسطہ دعا بکنی۔ واجہ عبدالمجید واسطہ منی ہم نامے، اللہ تعالی آئی جاگہ جنت الفردوس بکن۔ آمین۔ و اے علاقہ ہر چیز کہ مردم، جنین، مردین، جوان، طفل، پیر، ہر چی کہ شتگ انت، اللہ تعالی درستانی قبرانا شہ جنت باغاں باغ بکن۔ آمین۔ اللہ تعالی آئینی روحانا اود مقام علیین تہا گوں نبیان، گوں ولیان، گوں صدیقین، گوں شہدایان، گوں صالحینانی جاگہا اللہ آئینی روحا را اودا عالم ارواح تہا یک جا بکن۔ آمین۔ بس۔ گندے مردمی دریا کپتا، لانچ پرشتا، دگہ سہارا نی، نی انچلو کہ بوچے ہم بگندی آپ سرا، دست ہمائی سرا دور دا آچی، بلکہ من ہمیں بوچ ہم بچائی۔ کہ میری ہنچو بزگے۔ اے صحابے حضرت علقمہ سکرات موت مبتلا ایں۔ سنت ہمیش ایں کہ اگر یک سکرات موت مبتلا بو، نزدیک مردم آرا کلمہ دپا بدیا۔ چطور؟ تو من حقا آرا مگشن کہ تو بوان۔ ای وت بوانا، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ تو بوان من وانا۔ میت آرا مگوش، آ مردم سکرات ایں، آرا مگوش، بابا کلمہ بوان، بابا کلمہ بوان، آرا مگوش، پچی کہ آ وتی عالم تہا نئے، بلکہ شیطان آئی دماغ ہنچو خراب بکن، بگوشی نہ من نمانا، بس کن۔ آ معذور بیچارہ، آ وتی حال توکا نئے، آ وتی اختیار توکا نئے۔ شما ہنچو کشا بوانے، آرا مگوش تو بوان۔ ای سنت نبی سنت۔ سہ جنگا و زمین تعریف کنگا، کلمہ بوانی تک آ بہوش کو، بلکہ چشم دپا بزیری تی بچنتی و کلمہ بوان۔ صحابی سکرات مبتلا ایں، مردم دروکایا وانا، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا رسول اللہ۔ اے صحابی دست چش کنت، گوشی، من ہشکناں شما چے گوشگائے، من شمئے گپاں سمجھاں شما چے گوشگائے، بلے من ہرچی زور جناں، اے کلمہ کہ شما وانے، من ہم لوٹاں گوانانے، بلے منی زبانا نئے گرانے۔ صحابی رسول، صحابی رسول۔ مئے ڈولیں گوش بوری نہیں۔ ہاں؟ ما نہ مردمانی کیسگان ہلیں، نہ لانچان ہلیں، نہ باران ہلیں، نہ داگینیان ہلیں۔ ما ہچ کس معاف نہ کنیں۔ از صحابی رسول۔ بل تو پچک کاری کجا بندیں، کاری کجا مان گپتا نگیشگائیں۔ تو کلمہ دپا دئے، آ دپا دا، گوشی ہرچی منی زبان ء کہ بلے اے کلمہ زبان نزیرگا۔ من نزاناں من چونی، ہر سجاری صحابی علقمہ۔ یکے درکان زو، تگان زو، راہ واجہ کرا، یا رسول اللہ، تئی صحابی سکرات موت مبتلا ہے، ما ہرچی کلمہ دپا دئے، درستیں گپانی جواب داں، لیکن کلمہ ونت نکاں، کلمہ آئی زبانا نئیت۔ چکا ہنو گندے ہر وہدہ تی دل لوٹی تو کلمہ وانے ونت کنے، بلے موت حالت اے حالت نہیں۔ بعض مردم خیال کن، ہو، حدیث آتکا، من کان آخر کلامه لا الہ الا اللہ دخل الجنہ، ما ہم آخر وقت کلمہ وانا۔ نا، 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 آخرت حالت کہ کئے سکرات، اودا حالات ہرچی بدل بی۔ پرچہ کہ تی دیم نی پہ ہما دنیا آیا۔ نبی علیہ السلام تشریف آویدا، سرونا نشت، گوشتے، او علقمہ ترا چونے؟ نبی علیہ الصلوۃ والسلام کلمہ وانت دپا دا، زور جا علقمہ کہ کلمہ بوانی، کلمہ دپا نئے۔ کئے دپا دے گئے کلمہ ہنی؟ رسول اللہ۔ نام بگری نا؟ رسول اللہ صلی اللہ۔ واجہ پاکی، پاکی واجہ، و ہنگ کلمہ نئے دپا۔ نی واجہ فکر کو یک مشکل مزنیں دا۔ دگہ منی صحابی چشیں صحابی ہو نہ بوتا کہ کلمہ دپا مئے۔ گوشتے برے ماتے توار کنی۔ پیریں کوپیں زالیں بلکیں ترک تپادیں۔ چمودا لٹا چک دیانیں پیداگیں علقمہ ماتے۔ شی بی بی، تی چوک پچی کلمہ وانت نہ کن، چون انت؟ گوشی واجہ حقی خبر جست کنے، من چہ یہ چوکا ناراض۔ گوشی سبحان اللہ۔ اے ماتے ناراضگی ٹپا کچک چون گرانے، چطور گرانے؟ واجہ، من چہ اے واجکارا ناراض ہوں، من زہر ہوں چنشی، من خفا ہوں چنشی۔ واجہ گو وش ببے، ورنہ یہ حال، آخری حالت انت، کلمہ شی دپا جاری نبی، شما وش نبا۔ اللہ، اللہ، اللہ۔ واجہ دستور دا، حکم دا، گوشت کہ برے صحابیاں دار جمع کنے، بلاہیں آسے روک کنے۔ من لوٹاں علقمہ ءَ بسوچاں آس توکا۔ ماتے و راضی نبی، کلمہ شی دپا نہ ہے۔ من لوٹاں آس توکا بسوچانے۔ پیرزالا اے ہبر کہ ہشکت، مات ماتے۔ چکاں مات۔ مات۔ زور گوشی؟ ماتے۔ مات ماتے۔ ماتا ہشکت کہ واجہ لوٹی آس روک کن و منی چکا آس توکا دور بدن بسوچی۔ ہمہ ساعت ماتا لٹ جک جنان کو واپس آت۔ گوشتے، یا رسول اللہ، ما علقمہ یارا معاف کتا، ما علقمہ معاف کتا، من راضی گاں۔ ہنچو کہ ماتا گو ما علقمہ معاف کتا، گو من راضی گاں۔ علقمہ زبان سرا لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ جاری۔ سبحان اللہ۔ مادر زور ما، اے کومپیں پیرزال چو مچا، اشی پہلوکاں، اشی ہڈانا زور ما۔ اگہ بلوٹی چکانا یک منٹی بددعا بکن، چک تباہ و برباد با۔ اگر بلوٹی یک دعا خیر بکن، چک آباد با۔ او مردماں، او مردماں، مات و پتانی احترام بکنی، مات و پتانی خیالداری بکنی۔ اگر شما وتی مات و پتانی خیالداری نکو، باندا تئی اے سانڈیں بچ، تئی دتگ و تئی جنک، اے ہما چیلکے کہ تو وتی پتے گٹا داتا، ہما ہوشبرے کہ تو وتی ماتے گٹا داتگ و پت مات گرینتگا، اے تئی چک ہم پاد کے ہمے کارا گوں تو۔